Un seul but, mais un but très très important, parce que on a un truc à faire. C'est-à-dire ici, on veut pas perdre le ballon, on veut pas perdre aucun match ici. C'est dommage qu'on repart avec 0 points ici. Je pense que vu les occasions qu'on s'est créées, je pense que le match nul aurait été 10 fois plus logique. Mais c'est la vie, c'est l'efficacité, l'efficacité offensive et défensive. On a Kemlin sur tous les plans, sur le plan défensif, presque jusqu'à ma chalqa tokaz net à but. Start le galta sur faute individuelle. قبلنا هدف وماني مبروك على المرسى ماني يستحقوا الانتصار الحمد لله مانيش نخسروا في بوينات في بلادنا وهذاك يخلينا طلعنا في الترتيب المرتبه الرابعه اليوم كل ماتش كان مش ماركي ماركيو بدمها بونتو يدخل كان بدمه واحنا ما شويه نقبلوا في بونتوات سهلين هلا غالبا كان علينا لازمنا نخدموا ونصلحوا كنا نجموا نكونوا معناها في مرتبه ما خير خاطر ضيعنا دي بوان غراتوي في فازالي ان شاء الله مازالوا زوز مقابلات ان شاء الله نكملوهم اون بوتي باش في مرحله الاياب ان شاء الله نخدموا على مرتبه خير من هذه ان شاء الله نخرج من المقابله بتاع اليوم احوالك وين والله الحمد لله لاباس هاك تشوفوا معناها بشرت التمارين مع اصحابي وان شاء الله نرجع في اقرب